علامه خادم حسين رضوي جي انتقال جي خبر ملي. مان دلي طور تي علامه خادم حسين رضوي جي جماعت سان، اهل خانه سان، علامه خادم حسين رضوي جي مريدن ۽ معتقدن سان اظهار تعزيت ڪريان ٿو ۽ بارگاهه خداوندي ۾ دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعالي پنهنجي ٻانهي کي جوار رحمت ۾ جڳهه نصيب فرمائي. ليڪن ميڊيا جي توسط سان هيء ڳالهه به اسان جي ذهنن ۾ شڪوڪ ۽ شبهات جيڪا پيدا ڪيا آهن، حڪمرانن جي ڪنن تائين پهچائڻ ٿو گهران ته جيڪو شخص ادارن جي خلاف، اسٽيبلشمينٽ جي خلاف گفتگو ڪري رهيو آهي، اهو ڪرونا جي ور ڇو چڙهي رهيو آهي؟ Sitting chief justice Lahore high court هاڻي خادم حسين رضوي ٻه ڏينهن پهريان اسلام آباد جي ڌرڻي ۾ چيو ته مان کي مجبور نه ڪيو نه ته مان فيض آباد ڌرڻي جي انهن ماڻهن جا نالا کڻندم جن نواز شريف جي خلاف مان کي ميدان تي ڪڍيو هو. ٻه ڏينهن پهريان خادم رضوي جي اها اسٽيٽمينٽ ۽ اڄ خادم رضوي جو بخار ۾ فوت ٿيڻ جي اطلاع سوالات پيدا ڪري رهي آهي، اسٽبلشمينٽ کي پنهنجو ان تي واضح موقف قوم کي ڏيڻو پوندو. وطن عزيز پاڪستان هي سيڪيولر ملڪ ناهي، هي لادين ملڪ ناهي، هي آمريڪا ۽ برطانيه جي غلامن جو ملڪ ناهي. وطن عزيز پاڪستان جي لاء تحريڪ پاڪستان جي وقت ۾ ۽ ان کان پهريان جنگ آزادي جي موقعي تي اسان جي آباء و اجداد جيڪيون قربانيون ڏنيون، اسان جي امڙين، ڀينرن ۽ نياڻين جيڪيون قربانيون ڏنيون، ان جو هڪڙو ئي مقصد هو، انگريز جي خلاف ميدان تي اچڻ جو مقصد هو، جانين جو نذرانو پيش ڪرڻ.